امروز ما شاندار ملک میمان خصوصی، مشهور معروف شخصیت و بسیار خوب کامنتیتر که همیشه خدمت شی د منی اهل کوچان بوده، د منی اهل هزاران بوده، همیشه د منی قربان جان بوده، د هر جای خدمت شی استه. سید یاسین آقا گزارش کنم که یک کھلاڑی هم معرفی. سید یاسین آقا همیشه د هر میچ کامنتری، د منی کامنتری باکس بوده، کامنتری خدمت شی بوده همیشه. لیکن د میمان خصوصی شما ونده دفعه می‌کنیم که سید یاسین آقا کد کھلاڑی هم تعریف موشه. یک جهان تشکر از سید یاسین آقا که همیشه خدمت شی قربان بوده. زنده باشی سکندر رضایی. امروز میمان خاص سید یاسین آقا که خودون شی همیشه د فوتبال کامنتری شی شمو مینگرنین، گوش منین. امو ری کافی که نه؟ وعلیکم السلام علی احمدی. میچ دیگه دویم هاف شی بخیر آغاز موشه. میچ برابر استه و زبردست میچ استه. سفید وردی پوشیده ټیم گریٹ هزاره و امی رقم نیلی وردی پوشیده ټیم قیوم پاپا. انشالله کامنت های فارسی را مو می‌خوانی. البته فارسی از مو کم ضعیف استه، بخشش می‌خوایم. بسیار مشهور معروف شخصیت است دیگه. همیشه به هر وقت بارانی، بارش یا هر وقت تورنمنت بوده یا فوتبال میتینگ بوده، خدمت ازینا همیشه بزنه بوده. بسیار زیاد تشکر از سید یاسین آقا که از مصروفیت وقت پر کرده همیشه برای فوتبال اینا تایم داره. زنده باد. اول کلاس را ټاپ 16، جنرال محمد موسی خان مموریل فوتبال تورنمنت 2021 زیر سرپرستی الکرتا فوتبال کلب شروع شده. دویم شاندار میچ آغاز گل تیر شده مابین گریٹ هزاره فوتبال کلب با مقابله قیوم پاپا فوتبال کلب. چیز؟ یه پیش کشته نه؟ مو از کویته پاکستان استه، علی احمدی برادر. والله کار نشد دیگه، فقط اینی که هاف تایم شد. میمان خاص سید یاسین آقا بود دیگه. الان بخیر دویم هاف آغاز موشه. بسیار زبردست میچ، دویم هاف شی آلی بخیر آغاز موشه. یاسین، یاسین، فائنل لاین والا بچا شو یا؟ ینگ هزاره ٹاؤن فوٹبال کلب بمقابله ٹھیکیدار رضا احمد زوب فوٹبال کلب۔ دویم شاندار میچ ٹھیک 5 بجه۔ ینگ هزاره گرین فوٹبال کلب بمقابله هزاره گرین فوٹبال کلب۔ والله دیگه مو په خودون مو دمیش پیدا شدید، از وطن دیگه کو بابا کلون مو که تعلق داشت و ازی منطقه زابل بوده. زابل دی چوپان. ای وقت بسیار زبردست میچ جاری استه مابین گریٹ هزاره که سفید وردی پوشیده و امی رقم قیوم پاپا فوٹبال کلب نیلی وردی پوشیده. میچ برابر استه، دویم هاف شی تازه آغاز شده. زنده باشی علی احمدی. بسیار خوب کوشش کده رهی استن بازیگرای هر دو تیم. کوشش گل کده رهی استن که تیم خو را برتری بدن. د تورنمنت دیگه فی الحال والا تا که میچا شی تا حال شده، بهترین، یک از بهترین میچ انمیه. بسیار زبردست میچ. او، بسیار خطرناک، بسیار خطرناک بال بود. او، بسیار خطرناک بال. ابو جوز رفته دست دیست. والا جوز نه. چند کرا دمی رقم شده. قبول دیگه رفته. خیر، د تاوایم شریک یک چند نفر هم میشه. نه، یوتیوب نه. نه، دی میگم. چیزش داره. مسابقه دیگه د سر پول نیست، یک مسابقه است که ترافی. ترافیه، تروپو. دیگه 1000 کس خیٹ استه، او هم سیټینگ خو چک کنه، سیټینگ شی بورین، بله شی قسم ریزولوشن کلیک کن، بال بورین، بس روس معلوم شه. علی بابا نیه، علی بابا منی قیم پاپا بازی نه، او صبح کس منی فدا شهید، فدا حسین شهید. منی ټیم فدا حسین شهید بازی منه. میچ ازنا صبح، دیگه صبح استه. دیگه چندو اعتبار هم نیه لالای. تا که تا نشده. تا که تا نشده، ره. والا دیگه انمی بسیار خطرناک جای استه. امزی جای، تقریبا امزی جای بود که منی آلی کویټه پلیری قیم پاپا گل کدد. دیگه بسیار خوب جای استه. سکور 0-0، میچ دویم هاف شی جاری. او، برو بخیر. زبردست چانس. اوی هوی هوی. فاول، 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 فاول. کش نکو، کش نکو. ٹھیک، ٹھیک۔ والله او دیگه مسټیک موشه ده لالای رحیم، دیگه د سکور ټایپ کدو. بسیار یک بهترین میچ ہے دیگه، فی الحال جاری ہے. نه، سری پول نیست دیگه. اگر انعام داشته باشه کدام از طرف مهمان خاص، اگر کدام پول برای هر دو تیم اگر اعلان شود، گفته نمی‌تونیم. زبون تو رگ موشه چگه. والله متر کم کم معلوم موشه بید که میتر تا که دان خیلخیل نکدی روز تو را گفته نمی‌تونی. آره لالای. اسکور 0-0، میچ برابر فی الحال. مم شوخی منی. لالای رحیم، مم شوخی منی. تیر بیا. از چیز خیلی تیر بایم لالای. بیش که مم کم فارسی مارسی بلد شونی لالای. دری بلد شونی، بسیار خوب است که آدم بگه دری دیگه، یعنی فارسی بگیم که زبان معرفت است. هرچند که باید که آدم کم خود خوره. والا جوزار کدام شی پیش آمد، خوش آمد دیگه. همیشه امو تر جوزار آدم بخوره که امو سیزن شی باشد. سیزن شی باشد. آره. یعنی فرض مثال اینی وقتی انار نیه، آدم انار خورده نمی‌تونه. یا فریز کده مردم میله دیگه، او تو فریز کده والا شی دیگه مزه نداره. مزه نداره. سلام و علیکم سلام ضمیر علی. سکور 0-0. میچ دویمنه هاف شی دیگه تقریبا مینگرین که شما گو. او، زبردست کراس. از طرف ملول، بهترین. اوی هوی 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 هوی. بهترین. یعنی میتر گل کسه اینا د پیشنه آل هزاره، پیشنه تر آل هزاره هم این میتر گل کدد، اصلا گل کدد بله ینگ خرتار، بالکل این میتر گل که گلکیپر بله بال نرسید. شما واقعا اگر اصلی جوز جوز بزنین. آره دیگه، شش جوز قرضداری. یعنی ما خیال مم جوز رو بای دادم. آره. بسیار خوبصورت. خوبصورت گل، بسیار خوبصورت گل. خطرناک. او چنگا. الان بازی مزید تیز موشه. امی که نیلی وردی پوش ده تیم قیم پاپا استه، تازه یک گل خوردک و سفید وردی که پوش ده تیم گریٹ هزاره، یک گل برتری دره. بسیار زبردست گل کد. نامی. اوه، زبردست شاټ و خوب دفاع از طرف گلکیپر. والا مو که استه میثم علی برار ما هر بیگاه تقریبا یا چای خوردو یا کافی خوردو ما کد آقای چاگر مونجی موری دیگه. ای همیشه گفته مو کد امی ویورا که همیشه که از مو استه، اونا بلد استه که مو یک انټرسټ کرییټ بونی که کد شما یک قسم بنډار هم شونه دیگه. امو ترم یک روز ما، یک روز آقای چاگر. او. امی تر جوز را یک روز واریزی یا چای، یک روز واریزی، یک روز. شرط بانه، شرط بانه. بسیار خوب. کاډو، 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 کاډو چنگا، کاډو چنگا، کاډو چنگا. اونه. والله بالکل اگر شمو د کویټه زندگی کدین دیگه خوب مفهمین که لهجه کویټه خیلی فرق دره. بسیار خوب جای فری کیک ملاو شده ټیم قیم پاپا ره، توخ کنین که ازی استفاده می‌تنه یا نمی‌تنه. سکور 1-0 استه. گریټ هزاره یک گل. او، پاس مانی. نامی یار، نامی. یالا. خوب. چیز؟ چیز بیر؟ واقعا عجیب برار. اگه ما تا شنم شاید اگو ټیم از ما شش گل بخوره. دیگه بیشت که می‌خوام اینا خودش اگر جوز بچاو کده. سکور 1-0، یک گل کده گریټ هزاره فوتبال کلب، کدام گل نکده ټیم قیم پاپا فوتبال کلب که نیلی وردی پوشیده. بسیار بهترین میچ شروع ټیم. او، بسیار خطرناک بال. اوی هوی هوی. چنگا میس کد. کادوم میس کد. بور، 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 ایڈوانٹیج۔ او۔ بسیار خوب بال را ټیم گریټ هزاره میس کد. بسیار خوب موقع را یک دوم چانس را میس کدن بازیگر گریټ هزاره فوتبال کلب. اول گریټ هزاره بسیار خوب بال را میس کد، اموتر بس قیم پاپا هم میس کد. دیگه خوب سنسنی خیز میچ استه، زبردست میچ استه. یک گل برتری دره گریټ هزاره که سفید وردی پوشیده، کدام گل نکده تا بالی قیم پاپا که نیلی کلر وردی پوشیده. رحمانی نیه، رحمانی د کراچی شور مخوره د ای گرمی. او هو هو هو. اکبر. نامی، نامی، او۔ حسنین، او حسنین۔ از پیش دیگه حسنین گرفت۔ حسنین، از پیش حسنین گرفت۔ حسن۔ حسن۔ او، خود تو کش بیدی۔ خو خیلی قصه رحمانی د کراچی از پس تلی رفته تندور. چند گریډ گرمی است امروز. امروز دویمنه میچ کس خوبه، دویمنه میچ کم بهتر است موسم. غلام آزاد لالای کامنتایش نمایه بخیال چگر. والله. انا؟ بچان خواب است ده، انا؟ تو را نمگه؟ اول خلاصه تاپ 16 جنرال محمد موسی خان مرحوم میموریل فوتبال تورنمنت 2021 زیر سرپرستی خرتاک فوتبال کلب شروع شده. د سلسله تورنمنت امروز دویم شاندار میچ جاری و د مابین گریټ هزاره فوتبال کلب د مقابله قیم پاپا فوتبال کلب. او، پاس کجا بردی؟ بیدی دیگه، نه، تا کی بازی. علیکم سلام. علیکم السلام عباس علی برار ما. خیلی گفته آقای چگر؟ علی احمد رو گفته که تو قدر دری تورا نگی. دیگه خوب گپ، آدم هر چقدر زبان بلد شد، امو قدر نفر شمار موشه و دری یا فارسی بگیم بسیار خوب زبان است، زبان معرفت است، باید که آدم بلد باشه. آره دیگه، نه، ما هیچ بخیالم که جز بای دادم به خدا. دیگه زبانا تغییر مونه، زبانا جای ده جای تغییر مونه. قریه ده قریه ده قریه فرق مونه. دیگه ای خو ملک بیخی جدایه، ها؟ آره، بالکل. دیگه میچ ټیم دویمنه هاف شی جاری، 1-0 استه، یک گل کده گریٹ هزاره فوتبال کلب، کدام گل نکده قیوم پاپا فوتبال کلب که نیلی وردی پوشیده. حسن علی از طرف بابر 5000 روپیه و از طرف ذوالفقار 3000 روپیه. منی گریٹ هزاره آقای شگر دو دنه بسیار سینیر پلیرا درو بازی مونه که یک شی حاجی استه، حاجی عارف. دیگه ایش که استه بسیار تا بال همینا ماشاءالله فیټ. یک شی حسن استه، حاجی که استه 20 نمبر وردی پوشیده اور حسن که استه 13 نمبر بخیال مه وردی پوشیده. نمبر. 8 نمبر. دیگه ای هر دو بسیار ایکسپیرینس استه. نامی، نامی. بسیار بهترین بازی. او. زو، زبردست گل. دویمنه گل را ملول کد. بهترین گل، بهترین کراس از طرف بهترین کمبینیشن، بهترین تکنیک. واقعا که خوب گل اور بهترین پاسینگ، بهترین ٹچنگ، بسیار خوب گل کد. حاجی میگه جز خداحافظ، والله دیگه توخ نکی. والله جز رفت، هر چهار پای خو رفت. اول توپ را بازیگر یارانه عباسیه فوتبال کلب جاوید کدن. اگر ملول محمد کلب. اوه. او، زبردست شاٹ. غلام کلای منی چیزا بازی نه، ٹھیکیدار رضا مرحوم. صبح میچ. صبح میچ، اولنه میچ انشاءالله مینگرنین شمو. دیگه ازی بعد دیگه تمام ټف، زیادتر شی ټف استه، چون پری کوارٹر استه، آسان نیه. امی دو ټیم بود که مطلب نا تیر شده، دیگه هیچ توخ نی که کدام پلیرا ره تا مونه. دیگه بالکل آسان ټیم نیه هیچ کدام شی. اول شاندار میچ ٹھیک 3 بجه ین هزاره ٹاؤن فوتبال کلب به مقابله ٹھیکیدار رضا مرحوم فوتبال کلب. دویم شاندار میچ ٹھیک 5 بجه نیو هزاره گرین فوتبال کلب به مقابله هزاره گرین فوتبال کلب. وعلیکم السلام. آقا، تو ره موگه آتوبایوگرافی می‌خوانی؟ یار، اتوبایوگرافی قدر شوق ندارم، مگر خواندم از یک چند نفر خواندم. منی ازو چیز قصه موشه، منی اتوبایوگرافی؟ اتوبایوگرافی ره موگه که امو آدم د قلم خود خو لیکنه که یار زندگی خو از ما چی رقم تیر شد، نه؟ امو ره خو آپ بیتی نموگه؟ خیر کنی، آپ بیتی. یک اتوبایوگرافی، یک خالی بایوگرافی که مطلب یک آدم دیگه می نویسه برای از تو. او دیگه یعنی اتوبایوگرافی خود تو. آره. نوشته منی. خیر کنی. از نیلسن منڈیلا. مرتضی. نیلسن منڈیلا. خوب چانس. اوی هوی، خوب چانس بود. نور میس کرد، نور خوب ترای کد. ٹھیکیدار رضا مرحوم کدام کدام پلیر دره، نام شی اگر یار یک چند دنه شی خبر استم دیگه. سبقت استه، منی ازو ممدلی استه، دیگه چند پلیرای دیگه هم استه. ٹھیکیدار رضا مرحوم. نمو استه. نمو استه، امو زیادتر پلیرای هزاره استار منی. چیزام استه، سید مظهر استه. سید مظهر هم منی ازو بازین، بهترین ٹیم استه دیگه. خوب کھلاڑی دره. غلام کلای استه. خو، غلام هم بازینه. صبح دیگه اول میچ یار شما مینگرین. او، خوب چانس، های های های. نه، رفت. یک گل می بود شاید آدم شد. ٹیم خو استه، ٹیم استه، اگر اینا کوشش کنه، چانسا ره میس نکنه. خوب موقع استه بلده شی بازم. واقعاً برای گل کدو بعض اوقات دو گل پل د پسه موشه. ها، بالکل. اگر همت کنه. ٹیم گریٹ که استه، او تو ٹیم نیه که د آسانی گل بخوره. ها، ای گپ استه. ماشاءالله، دیفنس لاین شی هم بسیار مضبوط اور گل کیپر شی هم بسیار. اپرچونیټی امو ره جور کدو می‌خوایه که جور کنی باید. بالکل، باید که. حسنین، خوب موقع. اوی، زبردست. معلوم دل شی بود که هټریک. هټریک کنه، بسیار خوب موقع بود، مگر چانس میس کد. بسیار یک زبردست چانس بود. 2-0 استه، دو گل گریٹ هزاره و کدام گل نکده تا بالی قیم پاپا. آفساید. یاسین یار. بسیار خوب موقع، مرتضی. او، یک دیگه موقع ره هم ضایع کد گریٹ هزاره. کاډو، چنگا، چنگا کاډو. کاډو چنگا، چنگا کاډو، بیگر. آقا شاگرم بنڈار که مو استو، خیر، چی گفته یک دفعه کامنت. السلام علیکم، تمام را سلامت باشین، زنده باشی، جور باشی. اسکور که استه 2-0 استه، دو گل کده گریٹ هزاره فوتبال کلب که سفید وردی پوشیده اور کدام گل نکده ٹیم قیوم پاپا که نیلی وردی پوشیده. دیگه مو استو بنڈار که یک نفر کامنت کده، گفت پورا بنڈار شی یک دور آخری هم ڈائیلاگ یا لک زده دی، او یک دور. او دیگه مردم مزه مونه دی خنجرش خوب. هاف ساید نموشه، آف ساید موشه. آف ساید، OFF. یعنی ساید آوټ، نیمی ساید نه. میچ امید هزاره بخیر، بخیال دیگه صبح استه انشاءالله. آقا که شما کدی شاگر ملا حسین غم. نه والله، ملاو نی، جز رموخی. ایتا. اره، اره، د زور هم نمونی. اره. دیگه د غم و خوشی یک دیگه خو انشاءالله ملاوی شریکی. خدا غم ندیه کس را. والله. د هزارگی پروننسیشن شی که استه آفساید موشه. آفساید موگه، پروننسیشن شی غلط. اصلا مو دیگه د هزارگی که ددان شیشتم تر آفساید. پاک هزاره که استه منی شی، پاک هزاره دو تیم جور کده، د تقریبا یک شی که استه یارانه عباسیه بود، امروز سینیر پلیرای شی منی ازو بازی کد. یک پاک هزاره اکیڈمی که استه دویمنه تیم شی استه، منی ازو امو ینگ بچه استه، مگر بسیار خوب بچه استه که ریگولر د پریکټس ماین، پریکټس مونن. دیگه بسیار خوب اینیشیټیو استه که اکیڈمی بچه شی بازی کنه، ینگ بچه بازی کنه. مسابقه بین الکویته که استه شدنی بود، لیکن از خاطری که وقت کم استه نشدک. دیگه امزو خاطری مسابقه بین آزره. آفساید. آفساید، مرتضی آفساید بود. سکور 2-0. جاوید علی برار دو گل کده گریٹ هزاره فوتبال کلب که نیلی وردی پوشیده و کدام گل نکده، بلکه سفید وردی پوشیده گریٹ هزاره. خیر کری نامی. بسیار خوب چانس. اوی هوی، خوب چانس. ده لالا بین گل. او لمبا کدی، ده منی گل. کادو، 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 کادو قربان، کادو قربان حاجی. والله فی الحال دیگه ای ټیم مصروفیت قدر دی، خود خبر دری، آقاین محرم رسید دیگه چی رقم جور کنی. بایلم زی یک هفته دیگه هم که استه دی تورنمنت اخته، باز یک بلوک کارای دیگه استه. دیگه فی الحال خویه از شوخی موخی. یعنی دیگه لایو شوخی مونی قد مردم. او توت شاټ. جلغوزه بود. قد درختا ملکی جلغوزه بود. منظور. قیم پاپا بسیار چانسا ره مس کد، مگر خوب بازی کد. ده منی گل. خوب موقع بود که فرست تایم اگه بازی می‌کرد، یک بیداری نشو می‌داد. چنگا دیگه الان قد گین بازی نه. حسنین. حسن. سکور 2-0 استه، دو گل هزاره گریٹ، گریٹ هزاره کدام گل نکده تا بالی. قیم پاپا، یک خوب موقع دیگه هم، لیکن استفاده نتنیست حاجی، کنه بازیگر. والا فوتبالرا دیگه با اینا باید همیشه پریکټس کنه. گفته تازه می قد ریفری جهانگیر شیشته، موگه یار افغانا همی بچای چمن و غیره، کراچی و غیره. موگه خوراک شی میس استه، لیکن پریکټس شی میس نیه. پریکټس ره دیگه مسلسل مونه. بس د ازو که کمپیر کنی آزرگو ره، نه والله اینا امو ټورنمنټ که موشه یک خو جای هم نیه. هلو. اینا نیز دیگه ټورنمنټ که موشه کم ذره پریکټس شی، کم از کم اسټیمنا لیول شی مینگرین که شمار موشه که بسیار از وقت اینا بازی که برای استن. چندیای شی که ریگولر بازی نن، ریگولر پریکټس نن، بالکل فټنس لیول شی معلوم موشه، فهمیده موشه. دیگه پریکټس ضروریه برای هر کار. آفساید. اوه. د سلسله ټورنمنټ انشاءالله صبح دوشنبه میچ بازی موشه. منظور. میچ ټیک 3 بجه ینگ هزاره ټاون فوټبال کلب به مقابله ټیکه‌دار رضا مرحوم فوټبال کلب. دویم نشاندار میچ ټیک 5 بجه نیو هزاره گرین فوټبال کلب به مقابله هزاره گرین فوټبال کلب. اسی که شما گزارش که مقرر وقت ما اناونس مونم. وعلیکم السلام ناصر علی برار ما، نثار علی برار. خوب موقع، زبردست موقع. خوب بالا ره میسنه ملول. بالکل خودو منجی تا شیشته، خودو استه. خوب چانس ملاو شده گریټ هزاره ره، مگر فقط دو گل کده. دیگه خوب چانس ره میس هم کده. بهترین ټایم بوده که اینا هټریک موکد. اولا انټرټینمنټ بالکل چمندی که استه کم کټه استه. البته اوتر نیه که آدم ډبل نتنه. اونایی که پریکټس دره بالکل ډبل نبله شی دیگه. خوب بازی مونه، شمو مینگرین درو. برای ټوس صحیح که گریپر بازی نموشه دیگه. گریپر نه. میچ آصف که استه، میچ آصف بچیم که 8 تاریخ گفتد مره، 8 اگست گفتد که استه میچ مو. دیگه معلوم نیه، دیگه مزید اپډیټ نگرفته. یک هفته پیش امی اپډیټ بود که 8 تاریخ، 8 اگست. 8 اگست. خوب چانس. ده بخیر. برو دیگه. آی های های های، آفساید نبود. آسرا کدی دیگه. والله سخت استه دیگه که صبح ټیم اگر بایر کټ کنه، د یک روز کټایی ازیم که استه بسیار مشکل استه دیگه اگر ازو موشه، لیکن دیگه امو آدما که ایکسپیرینس دره، خصوصا باقر آغا که بسیار خدمات شی استه امی گراوند که دمزی حالت مینگرنین، منه ازی مثل باقر آغا هسته. دیگه ازو که مو مشوره کدی گفته یار کټایی ضرورت نیه دیگه، امی بسیار د خوب شیپ استه. والله سجاد باکسر که استه بسیار خوب بازی مونه، واقعا شی بسیار خطرناک بازیگره. بسیار خوب چانس دیگه هم. اوی، سه نفر مگر بال بیرون. موگه تمام فوټبالرای چیز موگه. ها؟ نه دیگه، تمام شی از مری آباد و هزاره ټاون استه. منظور. مرتضی بسیار تیز پلیر استه مرتضی. وعلیکم السلام علی رحیم. اوی، های، های. بسیار خوبصورت سیو کا جواد. ملول هم کوشش موکد که هټریک کنه، مگر جواد نیشت. خوب دفاع. ملول داد کو. اینه دیگه چانس. ملول، ده منه گل، برو هټریک کو بابا. پاس داد، نه تو ده. 5000 روپیه استم. اوی های های های. واقعا سیلفشنس نکده که مرتضی پاس داد ملول هټریک کنه، لیکن ملول را چانس ملاو نشد، پس مرتضی را پاس داد. کاور بوده. کاډو. کش بده کاډو، کاډو قربان، قربان کاډو، کاډو. اوی. بسیار قربان. او، حرکت. والله بالکل، چون تازه آب خورده دیگه، می 3 روز موشه که آب شی کم بیش خوبتر شده، نه که زمین هم عالم که بوری که نم دره، کم بیش نمی موجود است بین شی، فول خشک نیه. 2-0 استه. آسانی حسنین. والا پیش از هر بازی اگر میتر آو بیده بسیار خوب موشه، چون اینجی کمی آو بسیار استه دیگه، امزو خاطر که آو داده نموشه. خوب چانس، 5000. اوی، مرتضی. نه والا، طرفه میچ نیه، طرفه نیه بالکل. خوب میچه. میچ تو کدین تو بالکل یک طرفه میچ نبوده. کادو بور بخیر، کادو قربان، قربان کادو. کادو این دفعه از دور کوشش کد، گمش کو کټ مټ را، ده باینی گل که گل ادا شنه. آزادا تیر شده چاگره. دیگه میچ د خلاص شدو یه. والله فی الحال دیگه اوتر سپورټ کس از طرف کس نیه، بلده آصف و سجاد دیگه توخ نی. 6 منټ. تو الاو نیه. بالکل الاو. بالکل بازی میتنه، بله ازو پابندی نیه 6 منټ. مگر خود پلیر بازی. ها، بازی میتنه. بسیار سخت، بسیار سخت. 6 نټه دیگه بسیار خطرناک نټه دره. دیگه هر کس هر کس قد ازو ډبل نمیتنه. او به قد سینډل خاتونو لی نټه دره دیگه. آره، کاری هر بازیگر نیه که بازی. آره. منظور بسیار خوب شوټر آقای چاگر، بسیار خوب بازیگر. منظور 7 نمبر وردی پوشیده. کراس، زبردست کراس، بسیار خوبصورت کراس بود و بسیار زبردست دفاع از طرف چنگا. گولکیپر گریٹ هزاره خوب دفاع کد، بسیار بهترین. رحمانی د کراچی دیگه. ده منه گل موگه، ده منه گل. بیخی سخت لالا. اگر شوټر باشه خوب. نه. دیگه میچ هم ټایم شی ختم شده، فقط 1 منٹ منده اضافی ټایم. بیدی چبوک لالا موگه. دیگه دو گل را ادا کدو تقریبا ناممکن آدم. د ایقس وقت. آی های های های. دیگه اینمی شاید آخری شوټ باشه. ای چی شوټ بود آقا؟ از گل ای دیگه از گل که دور بزنه، پنبه شوټ بگیره دیگه. پنبه ټپ نکردی؟ دیگه اینمی تر میچ هم خلاص شد. قد امزی خاطی میچ خلاص شد و ای میچ را گریٹ هزاره که سفید وردی پوشیده از 2-0 برده و قیم پاپا ای میچ را بایدد. بالکل، صبح هم انشالله در خدمت شما حاضر موشی. مسلسل دیگه تقریبا تا 5 تاریخ را هر میچ را شما را لایو منه یوتیوب نشان میدی. بخیر، در خدمت شما هستی. دیگه قد از مو همیشه امی رقم باشید. امی رم که است شیر کی قد رفیقو که رفیقو هم توخ کنه. آره والا، شراکت جز ختم کدی حاجی هزاره برار. بالکل کد ما شریک شده دی، لیکن د تاوان دیگه بسیار کم آدم شریک میشه. آره. آره، قد امزی خاطی خدا حافظ. خدا حافظ، کینگ هزاره برار ما، خدا حافظ. دیگه وقت خوش داشته باشین، اوقات خوش داشته باشین، هر جایی باشین، خوش باشین. آباد باشین. زنده باشین، آباد باشین، با امان خدا.